عشان الوقت. One minute, I'm sharing my screen. Yeah, this. Yes, so and right now I'm sharing my screen. مشارك الصفحة معكم. Yes. So your exam, when is your exam? When is your exam? On Sunday, Monday? Your English exam, when is it? إيش معي؟ exam. الاختبار في أي يوم؟ Your exam. Saturday, Sunday, Monday, any English. دقيقة. Tuesday, I guess. On Tuesday, great. ثلاثاء. Okay. Yes. ثاني اختبار. So, your exam. Just tell me this. Your exam will be units 1, 2, and 3. يعني unit 4 ما لهش علاقة بالاختبار. Okay. Unit 4 مش داخل في الاختبار. Unit 1, 2, and 3. Okay؟ ركز. طيب الأسئلة راح تكون كالتالي. الأسئلة تبعكم بالاختبار وراح نراجعها واحد واحد. طيب قبل ما نراجعها بعطيكم فكرة عن القواعد اللي أخذناها في الكتاب. We'll get an idea. Yes. أيوه عشان Okay, so this is the book. This is your book. Okay, in unit one, أهم شيء in unit one, تراجعوا قاعدة ال verb to be. اللي هي is, am, are. وال possessive, ضمائر الملكية. When I say I, so he, إيش الملكية؟ He is. His, she, her, I, my, you, your, we, our, they, their. لازم تراجعوها وما يرمي كثير. Also هنا موجود اشوف I, my, you, your, he, his, she, her. They, their, البقية. Yes. هاي الـ verb to be. Positive and negative. I am. You are. He and she is. He is. She is. It is. لازم كمان تراجعوها. Yes. وهي عليها تمارين أخذناها. Verb to be is am, are. Yes. These adjectives يعني مثل هذه الصفات كمان تراجعوها عشان الكلمات معنى الكلمات big, small, nice, beautiful, yes. So, I am. You, let me ask someone. Dua, you are hearing Dua? Yes. Yeah. So, you, what Dua? Your. Your or you are. Nice. He, his, he is, yes. She is. She is also, yes. Dua, it is. It is, and we are. Dua, they are. They are. Yes. Thank you. I come on. I, my, you, your, he, his, she, her, we, our, they, their. هي ضمائر الملكية لازم تراجعوها كمان. This is in unit one. هذا أهم شيء في الوحدة الأولى. Also, we have family. تراجعوا الكلمات الخاصة بالأسرة. Brother, father, mother, sister. Yes. طبعا هاي كمان في سؤال راح احكي لكم عنه. دائما
المحادثات هذه الموجودة نهاية كل وحدة لازم تراجعوها. Because for example good morning, okay, Peter, good morning Sally, how are you? Say I'm fine, very well, all right, not bad, thanks, and you. يعني هاي كلها تراجعوها اللي أخذنا المحادثات. إنه بالاختبار بيكون في مثلاً توصل المحادثة A with B. طيب هذا كان أهم شيء in unit 1. In unit 2 we talk about what? Jobs. لازم تحفظوا أسماء الوظائف. For example, doctor, teacher. Khalid, can you give me some names? Names of some jobs? Businessman. Khalid, give me name of some jobs like doctor, teacher, engineer. Khalid, you are hearing, right? Or maybe he has a problem. Ahmed, can you? Okay, Khalid now is hearing. Khalid, give me some names of jobs. يعني بعض أسماء الوظائف مثلا doctor, teacher, engineer. So, Ahmed? Businessman, thank you. Businessman, great. And also nurse, doctor, actor or actress, great. Lawyer. Yeah. أهم شيء في الوحدة الثانية in unit 2 which is it? Present simple. Present simple. Yes. اللي هو زمن المضارع البسيط. Present simple. أنا أعطيكم فكرة عنه هنا. Yes. Present simple. بسرعة نراجع بسرعة. هذا أهم شيء في الاختبار. أهم شيء. Yes. The present simple. نقول نحكي عن شيء. Something like routine or habit. يعني حاجة تتكرر دائما. عشان كذا إيش علاماته؟ We can say every. Every day, every week, every month, every. Some we say always. Usually. Often or often, sometimes, hardly ever, يعني نادرا, and never, zero, never. Yes, yes. أي علامات الـ present symbol. طيب لما نيجي سؤال مع الـ he, she, and it. إيش نضيف للفعل؟ أحياناً S نضيف plus verb اللي هو الفعل plus S أحياناً نضيف ES أحياناً IES. طيب we add S بشكل عام مع الـ he والشي والـ it. For example he speaks English every time. So this is present simple. مع الـ he we added what? Speaks. We added S. Yes, speaks. طيب متى نضيف ES? ES إذا انتهى الفعل بهذه الأصوات. انتهى الفعل بـ S, SS, CH, SH, O, X, نضيف ES. طبعا مع الـ he, she, and it. For example, watch. She watch. شوف انتهى الفعل بـ CH. Watch. إيش نضيف؟ S or ES? ES. ES. She watches TV every night. شوف كل ليلة. Routine. Every night. يركز. IES هي تتعلق بالفعل اللي ينتهي بـ Y. وقبلها حرف ساكن نحول الواي الى اي ونضيف اي اس مثلا هي ستدي شوف الفعل ستدي انتهى قبل الواي حرف ساكن الدي نحذف الواي نضيف بدل اي اس هي ستديز انجلش
طيب لو كان قبل الواي حرف متحرك نضيف اس ما في مشكلة. she play play قبل الواي سوري قبل الواي حرف قبل الواي سوري ال اي واي قبل الواي حرف متحرك اللي هو الاي نقول اس شي بلايز ما له علاقه هذا فقط قبل الواي يكون حرف ساكن زي ستادي لكن قبل الواي حرف متحرك زي الاي نضيف اس شي بلايز تنس every weekend خلاص اكس طيب this is with he she and it نضيف s e s i e s طيب مع بقيه الضمائر استاذ يا yeah. معلش اختي ازعجتني شويه ما فهمت متى نضيف i e s اخر شيء i e s متى i e s هنا اذا انتهى الفعل why قبل الواي حرف ساكن اوكي فور اكزامبل فور اكزامبل study قبل الواي اللي هو الدي خلاص نحذف الواي نعمل بدل الواي اي اي اس هي ستاديز يس اوكي سميه يو انديرستاند يا سو بقيه الضمائر اي يو وي اند ذي ايش نضيف بعدهم فيرب اونلي الفعل فقط ما فيش لا اس ولا اي اس ولا شيء We say, for example, we say he speaks. نقول I speak. I speak English. She watches. نقول we watch. ما فيش s ولا es. وهكذا. And I, you, we, they. بعدها الفعل كما هو. No s, no es. So this is in the positive. How can we make it negative? في حال النفي. Don't doesn't. Great. Thank you. ممتاز. So in the negative في حالة النفي. He. She. It. استخدم معها. Doesn't. Doesn't. بعدين الفعل one. ما فيش s ولا es حتى مع ال he والshe والit. ناخذ مثال عليها. I. You. We and they يأتي بعدها إيش؟ Don't. Don't. Plus verb one. هذه قاعدة النيجاتيف. Yes. Look, when I say he, he speaks English every time. علا, can you make it negative? He speaks English every time. He don't speak English anytime. Good, Ola. He does. He does. Doesn't. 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 He doesn't. Yeah, ممتاز. He doesn't speak English. شوف, doesn't speak. ما فيش S. خلاص. بعد ال does و do الفعل كما هو حتى مع ال he و she و it. Nice. Let me ask Ibrahim. Ibrahim, when we say I speak English. Can you make it negative? I don't speak English. ممتاز. I don't speak English. شوف, speak. I don't speak. Yes. خلاص. He, she, it doesn't. I, you, we, they don't. طيب في حال السؤال, this is in the negative. How can we make it in questions? Do you? في حال السؤال, ممتاز. We use does. Does he? Does she? Does it? Like in do I? Do you? Do we? And do they? Yes. So it's like this. So we say, does he speak English? Yes, he does. Or no? He doesn't. He doesn't. Umar, you are hearing me, Umar? Umar, do you speak
Do you speak French? Well, does he, but do you? Yes, I do. Or no, I don't. Like this. طيب هاي كانت مراجعة سريعة للبريزنت سمبل. أستاذ طب الحين هذا اللي حق النيجاتيف والكوشن هذه يعني إيش يعني إيش دخل القاعدة هذه بحرف الإس؟ لها علاقة ولا كل شيء لحاله؟ لا في حال النيجاتيف والكوشنز ما نفش إس نهائياً لأنه الإس هي لها علاقة لما نكون الجملة مثبتة يعني ما فيهاش نفي ولا استفهام. هي والشي والإت إس إي إس آي إي إس لما تكون الجملة مثبتة. لكن لما تكون الجملة منفي نيجاتيف خلاص نستخدم الفعل قبل الفعل doesn't أو don't، والفعل كما هو ما فيش لا إس ولا إي إس. كمان في السؤال بعد does و do الفعل كما هو does he speak do you speak، الإس ما تأتيش مع النيجاتيف ولا الاستفهام. Okay. Okay, so thank you very much. أتمنى أخذت فكرة أنه هذا أهم زمن في الاختبار present simple. In unit 2 also إيش أهم شيء درسنا؟ شوف معكم أمثلة مثل هذه تراجعوها. الاختبار يأتي شبيه لهذه الأشياء. My husband يأتي فعل وأنت تصحح الفعل. Comes or come لما يأتي كلمة my انتبهوا my husband my بعد my إذا هو مفرد نضيف s، إذا جمع ما نضيفش. فنقول my mother نعتبرها she loves، my father he travels. لكن لما أقول my friends راح يكون they speak، يعني ما فيش s. And also here الكلمات إذا تراجعوها اللي أخذناها في هذا الدرس، a new vocabulary. jobs. Hello life. كلمات اللي في reading وهاي الأشياء أخذناها. jobs هاي كمان. architect, nurse, pilot, dentist, receptionist هاي تحفظوها مع ال spelling تبعها. what time is it؟ إذا سؤال عن الوقت انتبهوا. كيف نقول الوقت؟ وراح نراجعه كمان شوية بس أعطيكم فكرة عنه. In unit 3 لازلنا في الـ present symbol أيضا، ما في شيء جديد، كله present symbol أيضا. WH هاي انتبهوا لها، what, where, when, why راجعوها. WH questions and also activities، هاي الأكتيفيتيز هاي الأنشطة. Something you do in your free time. Play golf, listen to music, go swimming, watch TV, blah blah blah. All of them. Seasons, الفصول كمان. This one also. لما توصل فعل مع نشاط. Watch what? Watch TV. Listen to music. Play cards. Go dancing. And ما ينفعش تستخدم فعل محل فعل آخر. تراجعوها بسرعة. And هاي مهمة كمان نهاية كل وحدة، إنه في سؤال خاص بالمحادثة توسط المحادثة A مع B. وإحنا أخذنا بالكويز أمثلة كثير عنها، مثلاً هنا for example bye have a nice day، إيش راح يكون الرد؟ thanks same to you see you later. هاي في سؤال مشابه بالاختبار منها. Okay, unit 4 ما لهش علاقة بالاختبار. Just stop here. Yes. طيب خلنا نراجع الاختبار. قلنا السؤال الأول راح يكون what, where and how. جمل تكتب فيها what, where and how. مثلا راح يكون الجواب فيكتور سأل إن هذا بدي اف على جروب. أكيد بعد ما أكمل أبحث أبعث لكم صورة منه. أوكي علا؟ تمام. Don't worry. تمام. Yeah. So here we can say I'm from Egypt مثلا. طيب السؤال
اللي مطلوب انك تكمل السؤال. اها Where are you from? ايش راح تقول؟ What are you from? Where are you from? How are you from? Where يكون Where are you? مثلا يعني بهذا الشكل Where are you from? Here we need where. Yes. What, where, how. هذا أول سؤال. The first one. Right. What, where, how. راح تعرف من سياق الجملة إيش المطلوب منك. Yes. So question number two. هاي الصفات تحفظوها مثل اسمك. لأنه هاي الصفات راح يعطيك جمل وتختار الصفة المطلوبة عشان تكمل الجملة. Complete the sentences with the correct adjectives. Expensive. What does it mean of expensive? غالي. غالي. International. طبيعي. دولي أو عالمي. نقول هذا مطار دولي أو دولي. International. Horrible. اللي هو شيء فظيع. فظيع. Yeah. Sunny. مشمس. Small. صغير. صغير. Difficult and easy. صعب وسهل. Difficult and easy. Young. عكس old. Young يعني شباب. شاب. Yes. طيب أعطيكم مثلا أعطيكم مثال. Difficult صعب صعب. So here I can say the exam was very easy. I can't answer. Difficult يعني مختلف. Different مختلف. But هاي difficult. Yeah. I can't answer any question. يلا. Let me ask Silver. Can you? Yes. The exam was very. إيش بتختاري من هاي؟ شوف difficult. الجملة في كلمات مفتاحية راح تساعدك. في كلمة exam. Here we have can't answer. ما بقدرش أجاوب. معناته إنه كان إيش؟ Difficult. Difficult. So the exam was difficult. I can't answer any question. هكذا يعني في كلمات مفتاحية تساعدك تختار الصفة بهذا الشكل. Nice. So this was question number two. Question number three. هاي اللي راجعناها. Present simple. قواعد. Play. Go. Study. يعني تكمل الفعل. مثلا نقول يعطيك جملة مثل هاي. He معك الفعل play tennis every weekend. ها كيف راح تصحح الفعل؟ play. دعاء. Yes. كيف راح يكون؟ plays. He plays. تضيف s بنفس القاعدة اللي راجعناها قبل قليل. هكذا سيأتي لك أفعال سواء بالبوزيتيف أو النيجيتيف أو الكوستشن. صحح هي راجعناها قبل قليل. خلص انتهينا منها. كوستشن نمبر 4 راح يكون match the names of the jobs. يعني يعطي لك أسماء وظائف ويقول لك إيش يعملوا هذول الأشخاص. مثلا she answers the phone in the office. مين هي؟ Secretary. She helps the doctor in a hospital. مين هي؟ Nurse. هكذا بهذا الشكل. عشان كذا قلت لكم توصيل صح؟ توصيل صحيح. راجعوا أسماء الوظائف. Yes, jobs. Question 5. Write the time. What time is it? تكتب الوقت. طبعا ثاني يقول لك كذا. Ahmed, what time is it? 5:30. It is. لا إذا بتستخدم الطريقة الأمريكية أو البريطانية. 5:30. إذا الطريقة بالطريقة الأمريكية تقول إيش؟ It's 5:30. الطريقة البريطانية. It's half past five. لازم تراجعوا. الوقت الأوقات time
in American and in British. بس أنا أفضل بالاختبار لازم يكون جوابكم بالطريقة البريطانية. تستخدم have or what. طريقة بريطانية. تبدأ أول شيء ب it is. بعدين إيش بعدها؟ minutes. تبدأ بعدها بالدقائق. الدقائق يعني مثلا 5 10 8. طيب إذا كان الدقائق 15 إيش نقول؟ quarter اللي هي ربع. 30 half اللي هي نصف. يعني هنا quarter هنا half. بقيتهم عادي 25 38. طيب مثلا هاي هذا بريطاني ولا أمريكي؟ British. الأمريكي سهلة. الساعة والدقيقة. American say 3:25. 3:25. ها سمية British كيف راح يكون هاي؟ ما أعرف. طبعاً هنا it is بعدين الدقائق بعدين إذا كان عقارب الساعة على اليمين إيش نقول؟ past اللي معناها و. و. إذا كان عقرب الساعة على اليسار نقول إيش؟ two اللي معناها إلا خمس إلا ست. طيب هنا 23 كيف راح يكون؟ it's بالدقائق أول شيء. it is it's 25 باست ولا تو عقرب الساعة على اليمين باست لأن الدقائق 25 باست بعدين الساعة آخر شيء باس 3:25 it is 25 تبدأ بالدقائق باس لأنه عقرب الساعة على اليمين عقرب الدقائق على اليمين بعدين الساعة آخر شيء باس 3 وهكذا فهي تراجعوها. طيب عشان الوقت لأنه متبقى معنا 5 دقائق تقريبا ونهاية الوقت هذا أخذت مثال عليه. لا make sentences negative تنفي الجمل البريزنت سيمبل راجعناها قبل قليل. مثلا he speaks Italian. he speaks Italian. ها he doesn't speak Italian. Yes we say he doesn't speak Italian. يعني تنفي الجمل بالنفي تراجعوا قاعدة النفي اللي راجعناها قبل قليل. next question complete the conversation يعني يعطي لك محادثة وإحنا حكينا عنها قبل قليل. Hi, how are you? Have a nice day. اللي حكينا عنها. فالمحادثة نهاية كل واحدة الأولى الثانية الثالثة تراجعوها. هذا السؤال تبعها. لحظة. نسوي يعطينا وقت إضافي الزوم. فقط 5 دقائق. Yes. وبعد السؤال الثامن نفس اللي أخذناه بالكويز. تذكروا لما نقول never, sometimes, often. بيعطي لك جمل خطأ وأنت تصححها. مثلاً منير plays cards مكتوب X معناته X إيش؟ أين الـ X هنا؟ Never. لما يقول 3 شحطات تيك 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 what is it؟ إيش معناه هنا؟ Always. Always. لما يجي لك الاختبار مثلاً منير never for example not never. We can say never yeah, ride bicycle. Never watch TV. Watch ride. خلونا نخلها لأنه ما في مثال واحد فقط. Plays cards. Munir always plays cards. طيب أنت تجي هنا plays cards X. إيش معنى هالX؟ Never. خطأ. إذا ما ينفعش always. إذا بتقول إيش؟ so here no always. الصحيح تكتب إيش؟ never. وهكذا. هي أخذنا مثال عليها كثير في الكويز. آخر سؤال اللي هو match. وصل الفعل مع النشاط. مثلاً play tennis. swimming إيش نقول؟ Can I say play swimming? لا إيش نقول؟ إيش الفعل مع swimming؟ Go.
Go swimming. Music, music. Listen to music. Listen to music. يعني هكذا توصل. هذا كان آخر سؤال. وهكذا يكون انتهى الاختبار تبعكم. ركز. راح أرسل لكم ملف PDF. هذا اللي كتبنا فيه هنا الآن. راح أرسل لكم ملف PDF. بس راح يكون احتمال بعد الظهر لأنه الآن وقت صلاة الجمعة بعد قليل. فإن شاء الله يسند التوي. طيب أي سؤال قبل الاختبار؟ شيء اللي عنده أي استفسار قبل ما نكمل؟ No, thank you. طبعاً هذا الوقت صح؟ الدرس على حسب هم يعطوكم ساعة ونص ساعة. ما يعطيكم وقت كافي. Don't worry. Yes. طب تعطينا حصص؟ Sorry. تعطينا حصص وقت الأسبوع الجاي؟ يعني الأسبوع الجاي حق الاختبارات اللي ناخذ حصص دروس بعد الامتحان اختبار بعد. هاي ما عندي فكرة. لازم أسأل في الإدارة يعني كيف راح تكون. هل تجوا تختبروا وتمشوا أو تأخذوا دروس؟ يعني لازم أسأل عنها عشان نعطيكم خبر. بس أنتم مستعدين؟ استعدوا إنه يكون جزء من وقتكم راح يكون اختبار والبقية إذا في درس أو درسين مش عارف لهذا الشكل. بس راح نبلغوكم هذا الشيء. هو المفروض الاختبار الشهري بعد الدروس هذيك السنة كانوا يعملوا. صحيح بس أنا أفضل إنه تختبروا أول حصة أو ثاني حصة يكون اختبار عشان عقلك لسه يكون مركز مع القراءة والدراسة يعني. لكن بعدين